میں مشکور ہاں سائیں نواز تابش دا، اپݨے پہلے میݙا وݙا بھرا میر صاحب، سائیں سارے دوستیں کوں پیریں دے ہتھ تھی ڳیا۔ شکر گزار ہاں سویل سرائیکی ادبی سنگت دا، جتنی محبتاں میکوں نواز تابش سائیں نے عطا کیتن، ݙاڈھا روح ٹھر ڳئے۔ اے بند میں صرف انہاں دی نذر کریساں کہ میں ککھ نہ ہم تیں لکھ سمجھے، جے سمجھی لکھ دی پارت ہئی۔ ایویں سارے دوستیں توجہ کہ میں ککھ نہ ہم تیں لکھ سمجھے، جے سمجھی لکھ دی پارت ہئی۔ ہاں ککھ یا لکھ تیݙے ناویں، ہاں لکھ تھیویں ککھ دی پارت ہئی۔ اور مرشد، تیݙی رکھ وچ روح دا رانجھو ہے، ہائیں راکھا رکھ دی پارت ہئی۔ اکھ پھیریو اکھ ککھ نہیں بچدی، میݙا اکمل اکھ دی پارت ہئی۔ اور اے ٹھیک کیتی، ایویں پروگرام کوں اڳوں تے ٹریندے ہوئے، اے ٹھیک کیتی جیڑھا ٹھیس پہنچائی، دل پھلکا باز نہ آندا ہا۔ اے ٹھیک کیتی جیڑھا ٹھیس پہنچائی، دل پھلکا باز نہ آندا ہا۔ تیݙا ناں گھن کوئی الواوے ہا، ہر ہک دے ڳاٹے پندا ہا۔ وݙی پھوت ہاسی تݙ ترٹ پئی اے، وݙا کڑ مزاجی بندہ ہا۔ پر اکمل اتنا سوچیں ہا، تیݙے ناں دے ڳاوݨ ڳندا ہا۔ اور مرشد، جتھ نہیں ڳݨنی اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پئی پئی ڳݨنی ہے۔ جتھ نہیں ڳݨنی، تابش سائیں تہاݙے محبتیں کوں ݙیہدے ہوئے کہ جتھ نہیں ڳݨنی اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پئی پئی ڳݨنی ہے۔ جتھ نہیں ڳݨنی ہتھ ݙکݨے کیا، جتھ ڳݨنے ہتھ چئی ڳݨنی ہے۔ اور جتھ نہیں ڳݨنی تھئی نہیں ڳݨنی، جتھ ڳݨنے نہ تھئی ڳݨنی ہے۔ جتھ اکمل دل جیں شے ڳل ڳئی، اتھ ٻی کیا ڳل ڳئی ڳݨنی ہے۔ مرشد مہربان، اتھ چپ رہݨے، جتھ ڳݨنے پئی پئی ڳݨنی ہے۔ اور جتھ نہیں ڳݨنے ہتھ ݙکݨے کیا، جتھ ڳݨنے ہتھ چئی ڳݨنی ہے۔ جتھ نہیں ڳݨنی تھئی نہیں ڳݨنی، جتھ ڳݨنے نہ تھئی ڳݨنی ہے۔ جتھ اکمل دل جیں شے ڳل ڳئی، اتھ ٻی کیا ڳل ڳئی ڳݨنی ہے۔ اور حضور تہاݙی نذر، دل دل دے نال وٹیندا پئیں، کوئی اترا شترا نہ ݙیساں۔ دل دل دے نال وٹیندا پئیں، کوئی اترا شترا نہ ݙیساں۔ نہ توں میکوں میݙی دھاں ݙیویں، نہ میں تیکوں تیݙی دھاں ݙیساں۔ چلو اے جتلا کر گھنداں میں، توں دھپ ݙیویں میں چھاں ݙیساں۔ میݙا اکمل مونجھا کیوں تھیندیں، توں حکم تاں کر کڈھ ہاں ݙیساں۔ اور مرشد، اساں کون تے کیا اوقات ساݙی، لکھ تھیویں ککھ دے ساویں ہیں۔ تابش سائیں، اساں کون تے کیا اوقات ساݙی، لکھ تھیویں ککھ دے ساویں ہیں۔ اساں تلواں پتر جوار دا ہیں، سر نیویں ککھ دے ساویں ہیں۔ اور ڳݨ جیویں اونویں شویں ہیں، یعنی ایویں ککھ دے ساویں ہیں۔ جڳ اکمل شکمل آکھ ݙیندے، شالا جیویں ککھ دے ساویں ہیں۔ مہربانی حضور۔ جڳ اکمل شکمل آکھ ݙیندے، شالا جیویں ککھ دے ساویں ہیں۔ توں قرب دیاں قسماں چا پھر ڳئیں، تیں ذہن توں وتھا نہیں چاتیاں۔ توں قرب دیاں قسماں چا پھر ڳئیں، تیں ذہن توں وتھا نہیں چاتیاں۔ تیں غیروں غرض دیاں شہیں چاتیاں، میں کول ہن اتھاں نہیں چاتیاں۔ تیں غیروں غرض دیاں شہیں چاتیاں، میں کول ہن اتھاں نہیں چاتیاں۔ تیݙی خاطر جڳ دیاں منتاں میں او جا نہیں جتھاں نہیں چاتیاں۔ اوئے تیݙے ناں دیاں قسماں اکمل سائیں، میں کتھاں کتھاں نہیں چاتیاں۔ مہربانی حضور، مہربانی حضور۔ میں تہاݙے محبتیں کوں ݙیہدے ہوئے کہ اساں سر دے بھرݨے آئے ہاسے، تیں جھوک اتے سݙوایا ہا۔ اساں سر دے بھرݨے آئے ہاسے، تیں جھوک اتے سݙوایا ہا۔ تیں دل آزاری کیتی ہئی، تیں ٻہوں سارا جھݨکایا ہا۔ گھر سݙ کے دڑکے ٹھیک نہیں، تیکوں اے وی میں ڄݨوایا ہا۔ میݙی خیر اے اکمل نبھ ویسی، تیں تڑ دا بھرم ونڄایا ہا۔ اور مرشد، اساں ٹکیاں، آنے، ݙیڈھ آنے اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ اساں ٹکیاں، آنے، ݙیڈھ آنے اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ کݙیں ڳالھیں دا ونڄ محت تھیندوں، کݙیں گھوٹ دے سر اچھلیندے ہیں۔ اساں فجر کنوں ایویں شام توݨی ہتھ ہتھ دے وچ ورتیندے ہیں۔ اساں اکمل سارا بھانڄ ہیسے ونڄ گولک وچ سنبھلیندے ہیں۔ اساں اکمل، مہربانی حضور۔ اساں ٹکیاں آنے ݙیڈھ آنے اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ کݙیں ڳالھیں دا ونڄ محت تھیندوں، کݙیں گھوٹ دے سر اچھلیندے ہیں۔ اساں فجر کنوں ایویں شام توݨی ہتھ ہتھ دے وچ ورتیندے ہیں۔ اساں اکمل سارا بھانڄ ہیسے ونڄ گولک وچ سنبھلیندے ہیں۔ اور مرشد، اساں کڈھیاں کڈھ کڈھ پیٹ پالے، تیݙی ٻار توں پاݨ وصول نہیں تھئی۔ اساں کڈھیاں کڈھ کڈھ پیٹ پالے، تیݙی ٻار توں پاݨ وصول نہیں تھئی۔ ہائی آس کٹانگر مل پوسن، بھوئیں جھݨدی چھاݨ وصول نہیں تھئی۔ اور پئے ݙوݙے ݙکھدن ݙکھ تھیندے، ݙت بخشی کاݨ وصول نہیں تھئی۔ اݨ رادھ ہاسے میݙا اکمل سئیں، کوئی وسوں واݨ وصول نہیں تھئی۔ اور ہک آخری بند کہ میں نندر ہامی تائیں ایں جڳوائے، جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ میں نندر ہامی تائیں ایں جڳوائے، جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ میݙے خواب اچ آ میݙی نندر کھنائی، ول تھیا ڳئیں گم میں جاڳدا پیاں۔ اور سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، ݙکھ ہوندن جھم میں جاڳدا پیاں۔ متاں اکمل نندر منیج پووے، میݙے اکھیں چم میں جاڳدا پیاں۔ مہربانی۔ اساں نیاز مند رب نواز خان، ولا ڳولݨا کاغذ پوسی۔ اوقات ساری تہاݙے محبتیں کوں نال۔ اساں کون تے کیا اوقات ساݙی، لکھ تھیویں ککھ دے ساویں ہیں۔ واہ۔ اساں تلواں پتر جوار دا ہیں، سر نیویں ککھ دے ساویں ہیں۔ جیو۔ ڳݨ جیویں اونویں شویں ہیں، یعنی ایویں ککھ دے ساویں ہیں۔ جڳ اکمل شکمل آکھ ݙیندے، لکھ تھیویں ککھ دے ساویں ہیں۔ مہربانی حضور۔